حج ءِ مستریں رکن عرفات ءِ میدان ءَ وقوف عرفہ ادا کنگ بوگ ءَ۔ حاجی ءَ دوشی شپ ءَ مینا ءَ شپ داشتگ ءُ عبادت کتگ، تلاوت کتگ، ذکر ءُ اذکار کتگ، اللہ ءِ بارگاہ ءَ دعا ءُ زاری کتگ۔ فجر ءِ نماز ءَ رند پہ عرفات ءِ میدان ءَ روگ ءَ در کپتگ ءُ اے سالی 10 لکھ ءَ گیش عازمین حج مروچی حج اکبر کنگ ءَ اَنت۔ حج ءِ خطبہ پاکستانی وہد ءِ حساب ءَ روچ ءِ 1 بج ءُ 40 منٹ ءَ وانگ بیت۔ مزن وزیر شہباز شریف ءِ گوادر بریک واٹر پروجیکٹ ءِ پد وہد ءَ سرجم نہ کنگ ءِ سرا پٹ ءُ پول ءِ فرمان۔ مزن وزیر شہباز شریف ءَ ٹویٹر ءَ گوشتگ کہ پاکستان تحریک انصاف ءِ سرکار ءِ نیمگ ءَ 445 ملین ڈالر ءِ گرانٹ، 484 ملین ڈالر ءِ وام ءُ فزیبلٹی رسگ ءَ ابید گوادر بریک واٹر پروجیکٹ ڈالچار کنگ اجکھی گپے۔ بنجاہی وزیر سعد رفیق ءَ گوشتگ کہ اتحادی گل ءَ ملک دیوالیہ بوگ ءَ رکینتگ، ما وتی سیاست نہ چارتگ ءُ ریاست ءِ رکینگ ءِ واستہ مشکلیں فیصلہ کتگ۔ ما پیپلز پارٹی ءِ منت وار ایں کہ آئی ءَ ضمنی گچین کاری ءَ مارا سپورٹ کتگ، ضمنی گچین کاری ءَ پنجاب ءِ مہلوک ءَ حق ءُ راست ءِ ہمراہ داری کتگ۔ پبلک اکاؤنٹس کمیٹی ءَ میان استمانی منڈی ءَ تیل ءِ نیادانی کمی ءَ پد ملک ءَ پٹرول ءِ نیاد ءَ کمی ءِ سفارش کتگ۔ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ دیوان نور عالم خان ءِ سروکی ءَ بوتگ کہ نور عالم خان ءَ گوشتگ، میان استمانی منڈی ءَ تیل ءِ نیاد کم بوتگ ءُ بائدیں پاکستان ءَ ہم تیل ءِ نیاد کم کنگ بہ باں۔ وہدے میان استمانی منڈی ءَ تیل ءِ نیاد گیش باں، ادا ہم گیش باں، گڑا جب کم باں، گڑا ادا پرچا کم نہ باں؟ مسلم لیگ نون ءِ راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ الیکشن کمیشن ءِ بلیک میل کنگ ءُ ترس ءُ بیم ءِ آماچ کنگ ءِ مہم بندات کتگ۔ پی ٹی I ءَ قومی ادارہانی ہلاف ءَ ہم مہم بندات کتگ۔ پی ٹی I ءِ راہشونانی نام ءَ 24 کلاکانی تہا چہ ای سی ایل ءَ در کایاں۔ پی ٹی I اگاں شکایت بیت گڑا آہاں 24 کلاکانی تہا ریلیف رسیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ سیاسی جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ لوٹیں، بلے پیسر گچین کاری ءِ جار جنگ بہ بیت۔ ہمک 2 روچ ءَ پد یک نوکیں اسکینڈلے دیم ءَ کئیت۔ سرکار انچیں گامگیج زورگ ءَ انت، چریشی ءَ چہ جمہوریت ءَ تاوان رسگ ءَ انت۔ کوہلو شہر ءُ آئی ءِ کش ءُ گور ءَ ہور ءُ ہار ءَ مزنیں کساسے تباہی آورتگ۔ ہورانی سبب ءَ تمبو، پژہ، کنل ءُ اے دگہ دمگ سرجم ءَ آپ ءَ گپتگ انت۔ اے دمگ ءَ مزنیں کساسے لوگ ءُ جاہاں تاوان رسگ ءَ انت کہ ایشی ءِ ہمراہی ءَ ملک ءُ دلوتاں ہم تاوان رستگ۔ ماشکیل لیویز تھانہ ءِ چھت ءُ دیوار پرشت ءُ پروش۔ لیویز تھانہ ءَ کجام وہدے کپنت کہ لیویز تھانہ تباہ حالاں۔ لیویز ءِ دگہ ہم بنکی آسراتی زبہرے کہ لیویز تھانہ ءِ آسراتی ءُ جوانیں ماڑی نہ بوگ ءِ سبب ءَ کارندہ جنجالانی آماچ۔ رنکوٹ ءِ نزیک ءَ انڈس ہائی وے غوث پور ءِ دمگ ءَ تیز روکیں وین چپی، یک مردمے بیران ءُ زالبول ءِ ہوار 12 مسافر ٹپی۔ ٹپیانی تہا شش ٹپانی جاور نگیگاں کہ ٹپی سول اسپتال کندکوٹ ءَ برگ بوتگاں۔